ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2023-يىل 3-ئاينىڭ 22-كۈنى. بۈگۈن سىلەر بىلەن ئېلىپ بارىدىغان مۇھاكىمىمىز يۇقىرىدا سۆزلىگەن لېكسىيەلەر ئاساسىدا، شۇنداقلا ھازىر ئېيتتۇق، ھازىر لېكسىيە قىلىپ سىلەرگە تاپشۇردۇق. بۇ يىل 5-ئايدا جۇڭگو ۋە ئۆزى قوشۇلغان ھالدا ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت بېيجىڭدا يىغىن ئاچىدىكەن. بۇ يىغىننىڭ مەزمۇنى نېمە، سەۋەبى نېمە؟ بۇ توغرىدا گەپ يوق. بۇ بەش دۆلەت قاتارىغا روسىيە فېدېراتسىيىسى ۋلادىمىر پۇتىن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن نېمىشقا قوشۇپ چاقىرىلمىدى؟ بۇ توغرىدا گەپ يوق. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ يىغىنى بۇ قېتىم بېيجىڭدا ئېچىلامدۇ؟ بۇ توغرىدا گەپ يوق. بىراق سىلەر شۇ نەرسىنى ئېسىڭلارغا كەلتۈرۈڭلاركى، ۋەتەندىشىم، 2-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئوتتۇرا ئاسىياغا زىيارەتكە بېرىپ، بەش دۆلەتنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىرى بىلەن يىغىن ئاچتى. زېمىن پۈتۈنلۈكى، تەرەققىيات، جەمئىيەتنىڭ مۇقىملىقى ۋە دۆلەت چېگرالىرىنىڭ مۇقىملىقىنى تەكىتلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، شۇنداقلا قازاقىستاننىڭ پىرېزىدېنتى توقايېف بىلەن مەخپىي سۆھبەت ئۆتكۈزدى. 2-ئاينىڭ 28-كۈنى، ما ھازىر 3-ئاينىڭ ئاخىرىدا، يەنى 22-كۈنىدە يېتىپ كېلىۋاتقان خەۋەر. دېمەك، ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرا ئاسىيادا بەش دۆلەت جۇمھۇرىيەت يىغىنى، دۆلەت باشلىقلىرى يىغىنىنى چاقىردى. ئەمدىلىكتە جۇڭگو 5-ئايدا بېيجىڭدا بەش دۆلەت يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىنى چاقىرىۋاتىدۇ. ئەمما بۇنىڭ كەينىدىكى مەقسەتلەر نېمە ئىكەنلىكى ۋە يوشۇرۇن ھالدىكى مەقسەتلەر نېمە ئىكەنلىكى بىز بىلمەيمىز. ئەگەر جۇڭگو بۇ قېتىم بەش دۆلەتنى ئوتتۇرا ئاسىيادىكى بېيجىڭگە ئەكېلىپ يىغىنغا، ئالاھىدە يىغىنغا ئۇيۇشتۇرغان، تەشكىللىگەن بولسا، بۇ ئاشكارىدىن ئاشكارا ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن قارشىلىشىش بولسا، بۇ رادىكال قارشىلىشىش، يەنى رادىكال رىقابەتچىلىك بولۇپ قالىدۇ. بۇنىڭدا بىر ئىللىقلىق، مۆتىدىللىك، بىر سىياسىي مەقسەت بولىدىغان بولسا، ئىككىنچى يولدا تەھلىل قىلساق، ۋەتەندىشىم، موسكۋا سۆھبىتى ئەمدىلا ئاخىرلاشتى. 22-كۈن. بەلكى موسكۋا سۆھبىتى باشلانغان ياكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ رەئىسى شى جىنپىڭ موسكۋانى، روسىيەنى زىيارەت قىلغان كۈن 20-كۈنىدە بۇ بەش دۆلەت رەھبەرلىرىنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى يۇقىرى دەرىجىلىك يىغىنغا چاقىرغان چاقىرىقنامە ۋە تەكلىپنامە بۇ دۆلەتلەرگە تارقىتىلىپ بولۇندى. بۇنىڭدا ئۆزبېكىستان، قىرغىزىستان قاتارلىق قازاقىستان دۆلەت رەھبەرلىرى بۇ چاقىرىقنامە، بۇ تەكلىپنى ئېلان قىلدى. يەنى سىز شۇنىدىنكى بىر كۈن ئىچىدىكى ئىش. موسكۋادا سۆھبەت باشلىنىدۇ. رەئىس شى جىنپىڭ يېتىپ كەلدى. شۇ كۈن ئىچىدە بۇ چاقىرىق تارقىتىلدى. ئوتتۇرا ئاسىيا مەملىكەتلىرى بۇنى تاپشۇرۇپ ئالدى. زادى نېمە؟ بېيجىڭدا ئېچىلىدىغان يىغىن زادى قانداق يىغىن؟ ۋەتەندىشىم، ئېچىۋېرەيلى، سۆزلەۋېرەيلى. بىز مۇشۇ ماتېرىياللار، مۇشۇ پاكىتلار ئاساسىدا گېپىمىزنى سۆزلەۋېرەيلى. بىر يەردىن چىقىدۇ. سىلەر مېنى تەنقىد قىلىشىڭلار مۇمكىن. نېمە دېسەڭلار مەيلى، مەن تەسەۋۋۇرۇمدىكىلەرنى سىلەرگە سۆزلەپ باقاي. ھازىر ئىش موسكۋادا بەلگىلەندى دەيلى. موسكۋادا بەلگىلەنگەن ئىش ئەمەلىيەتتە 2021-يىلى 6-ئاينىڭ 16-كۈنى جەنۋە سۆھبىتى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن، روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن جەنۋە سۆھبىتى. 6-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكىنىڭ CBS تېلېۋىزىيەسىنىڭ داڭلىق مۇخبىرى سايموننىڭ موسكۋا كرېمل سارىيىغا كېلىپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن زىيارەت قىلىپ ۋە ياكى سۆھبەت قۇرۇپ دېگۈدەك ئېلىپ بارغان زىيارىتى ۋە ئېلان قىلغان زىيارەت خاتىرىسى بىرىنچى بولۇپ تەيۋەن دېگەن ئىسىمنى ئېغىزغا ئېلىپ قويۇپ يارىشىقى ئۈچۈن ياكى سالام سائىتى ئۈچۈن ئېلىپ قويۇپ، كەينىدىنلا ئۇيغۇر، ئۇيغۇرىستان مەسىلىسىنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئالدىغا قويدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۆزىنىڭ دىپلوماتىك رەۋىشتە بېرىدىغان جاۋابىنى بەردى. شېنىڭكى ۋەتەندىشىم، 6-ئاينىڭ 10-كۈنى 2021-يىل ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن جەنۋەدە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا نېمە دېگەن بولسا ۋە نېمىنى مەسلىھەتلەشكەن بولسا، ياكى ئىككىلا نەپەر پىرېزىدېنت نېمىنى ئورۇنلاشتۇرغان بولسا، شۇنىڭغا ئىشىنىڭكى بۇ قېتىم 3-ئاينىڭ 22-كۈنى، 20-كۈنى، 21-كۈنى موسكۋادا ئۆتكۈزۈلگەن سۆھبەت. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئوتتۇرىسىدا ئۆتكۈزۈلگەن سۆھبەتتە شۇ مەسىلە ئوتتۇرىغا قويۇلدى، شۇ مەسىلە تەكىتلەندى ۋە شۇ مەسىلە ئورۇنلاشتۇرۇلدى. بۇنىڭ مەنىسى، ئېھتىمال ۋەتەندىشىم، يېقىندا مۇستەملىكە ئۇيغۇرىستاندا خىتاي ھۆكۈمىتى سىياسىي ئىسلاھات ئېلىپ بارىدۇ ياكى سىياسىي ئۆزگەرتىش ئېلىپ بارىدۇ. بۇنىڭغا تېخى ھېچ تەرەپتىن بىرەر ئۇيغۇرنىڭ ۋەكىلى قاتناشسۇن، قاتناشمىسۇن دېگەن گەپ ئوتتۇرىغا چىقمىدى. لېكىن خەلقئارادا بۇ ئىش شۇنداق كېلىۋاتىدۇ، شۇنداق ئورۇنلاشتۇرۇلدى دەپ ئېيتىۋېرىڭ، ۋەتەنداش. بۇنىڭ ئۈچۈن ئەمدى رەئىس شى جىنپىڭ بۇ قېتىم پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىمۇ قايرىۋېتىپ، ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەتنى بېيجىڭغا يىغىنغا چاقىرىشى، بۇنىڭدا قارىلىدىغان بىرىنچى مەسىلە شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى نېمە دېگەن بولسا، ئۇ قالسۇن بىر ياقتا. يەنى كىم نېمە دېگەن بولسا، بۇ قالسۇن بىر ياقتا. ئەگەر جۇڭگو كومپارتىيەسى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا سىياسىي ئىسلاھات ياكى سىياسىي ئۆزگىرىش ئېلىپ بارىدىغان بولسا، ئۇنىڭ بىرىنچى شەرتى، ئەتراپتىكى قوشنا دۆلەتلەرگە قويىدىغان بىرىنچى شەرتى چېگرانىڭ ئامانلىقى، چېگرانىڭ بىخەتەرلىكى. دۆلەت چېگرالىرىنىڭ ساغلام تۇرۇشى، دۆلەت چېگرالىرىدا پاراكەندە بولماسلىقى. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرىستاندا ئېلىپ بارىلىدىغان سىياسىي ئىسلاھات ۋە سىياسىي ئۆزگىرىش ئەتراپتىكى قوشنا دۆلەتلەرگە دىققەت تارتىدىغان جەھەتتە يېتىپ بارىدىغان بولسا، دىققەت تارتىدىغان رەۋىشتە يېتىپ بارىدىغان بولسا، بۇ دۆلەت چېگرالىرىنى، مەسىلەن، ئۇيغۇرىستان بىلەن چېگرالىنىدىغان دۆلەتلەر بۇ دۆلەتلەرنىڭ چېگراسىنىڭ ئەمىنلىكىنى، تىنچلىقىنى، مۇقىملىقىنى، بىخەتەرلىكىنى قوغداش مەسئۇلىيىتىنى بۇ دۆلەتلەر ئۆزئارا مۇھاكىمە قىلىشى كېرەك، ۋەتەنداش. مەن شۇڭا شۇنداق ئويلايمەنكى، موسكۋا سۆھبىتىدىن كېيىن رەئىس شى جىنپىڭ ھازىر ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەتنى بېيجىڭگە چاقىردى. نېمە ئۈچۈن رەئىس شى جىنپىڭ ئۆزى ئوتتۇرا ئاسىياغا بېرىپ، خۇددى سەمەرقەنتكە زىيارەتكە بارغاندەك، ئوتتۇرا ئاسىياغا بېرىپ، بەش دۆلەت يىغىنىنى تەشكىللەپ ئۇيۇشتۇرمىدى؟ نېمە ئۈچۈن بېيجىڭگە چاقىردى؟ بۇ ئەمدى ئۇنىڭ دىپلوماتىيە ساھەسىدىكى ئىش تەرتىپى بولسا كېرەك. بۇ توغرىدا بىر نەرسە دېيەلمەيمىز. سىلەر ما تۆۋەندىكى ما خەۋەرلەرگە قاراپ تۇرۇڭلار، ئەمدى مەن سىلەرگە يەتكۈزەي، ۋەتەندىشىم، ئاڭلاپ قويۇڭلار بۇنى. ئىنتايىن نازۇك. شى جىنپىڭ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ھۇجۇم قىلىشىغا ئۇچرىدىمۇ؟ ياكى سۆز ئىبارە ھۇجۇمى ياكى سۆھبەت جەريانىدا پوزىتسىيە ئۆزگەرتىشمۇ؟ بۇ بىر ھۇجۇم دەپ چۈشەنسىڭىز، ئىنتايىن نازۇك. شى جىنپىڭ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ھۇجۇم قىلىشىغا ئۇچرىدىمۇ؟ ئامېرىكا مەتبۇئاتلىرى مەخپىي ئۇچۇرنى ئاشكارىلىدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ دۈشمىنى ئۆزىنى ئاشكارىلىدى. ئۈمىد ساداسى تېلېۋىزىيەسى 1 سائەت ئىلگىرى، 3-ئاينىڭ 22-كۈنى يۇتۇپ. ئىنتايىن نازۇك. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ سۆھبىتى ئىنتايىن نازۇك. يەنە بىر خەۋەر ئېكراندا، مۇشۇ خەۋەرنىڭ ئېكرانىدا مۇنداق خەت چىقتى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ مەخپىي سۆھبىتى 6 سائەت داۋاملاشتى. مۇشۇ ئېكراندا چىققان خەت، ئىككى دۆلەت رەھبەرلىرىنىڭ سۆھبىتى، مەخپىي سۆھبىتى 6 سائەت. دېمەك، بىر كۈن داۋاملاشتى دېگەن گەپ. ۋەتەندىشىم. يەنە بىر خەۋەر. بىر مەيدان سىياسىي قىمار. رەئىس شى جىنپىڭ قولغا ئېلىش بۇيرۇقى چۈشۈرۈلگەن ۋلادىمىر پۇتىن بىلەن قول ئېلىشىپ كۆرۈشتى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 21-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. بۇ خەۋەردىن سىلەرگە بىر ئابزاس نەقىل كەلتۈرىمىز، ۋەتەندىشىم. بۇ خەۋەردىن بىر ئابزاس نەقىل كەلتۈرىمىز. 3-ئاينىڭ 20-كۈنىدىن باشلاپ، رەئىس شى جىنپىڭ روسىيەگە 3 كۈنلۈك زىيارىتىنى باشلىدى. روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭ مۇشۇ قېتىم ئۇچراشقاننى قوشقاندا، 40 قېتىم ئۇچراشقان بولىدۇ. ياكى رەئىس شى جىنپىڭ ھاكىمىيەت بېشىغا كەلگەندىن بېرى روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن 40 قېتىم ئۇچراشقان بولىدۇ. پۈتۈن يەر شارى دىققەت قىلدى. مەلۇم كۆز قاراشتىكىلەر مۇنداق ھېسابلىدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ بۇ قېتىمقى سۆھبىتى جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەقدىرىگە مۇناسىۋەتلىك بولۇپلا قالماستىن، بەلكەمدە پۈتكۈل دۇنيانىڭ ۋەزىيىتىگىمۇ تەسىر كۆرسىتىدۇ. كۆز قاراشتىكىلەر نېمە دېدى؟ قاراڭ، ھە. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ بۇ قېتىمقى سۆھبىتى جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەقدىرىگە مۇناسىۋەتلىك بولۇپلا قالماستىن، پۈتكۈل دۇنيانىڭ ۋەزىيىتىگە تەسىر كۆرسىتىدۇ. موسكۋا سۆھبىتى، دېمەك، جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەقدىرىگە، ھاياتلىق تەقدىرىگە، مەۋجۇتلۇق تەقدىرىگە، ھالاك بولۇش تەقدىرىگە، تەقدىر دېگەن شۇنداق بولىدىغۇ. مۇشۇ تەقدىرلەرگە مۇناسىۋەتلىك سۆھبەتتۇر. مۇشۇ تەقدىرگە مۇناسىۋەتلىك پىكىر ئىختىلاپلار، پىكىر ئوخشاشلىقى، ئورۇنلاشتۇرۇش ئوخشاشلىقى، ماقۇل بولۇش، ياق دېيىش، مۇشۇ كەيپىياتلار. باشتا ئېيتقاندەك، ئىككى دۆلەت رەھبىرىنىڭ كەيپىياتى. ئەمما قوشۇمچە لېكسىيەلەردە كۆرسىتىلگەندەك كەيپىياتلار ھەممىسىنى قوشقاندا، بۇ قېتىمقى موسكۋا سۆھبىتى جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەقدىرىگە مۇناسىۋەتلىك سۆھبەتتۇر.